مزن وزیر شہباز شریف ءِ ہدایت ءِ سرا بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی کوئٹہ ءَ سر بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ سر وزیر ماڑی بلوچستان ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءُ مہلوک ءِ جان ءُ مال ءِ تحفظ ءِ واستہ گامگیجانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ تہی کارانی وزیر ءُ سر وزیر بلوچستان ءَ انوگیں ناشرکاری ویل ترندیں لبزاں گوں ایر جتگ، چوشکہ دوئیں راہشوناں شہیدانی قربانی ءِ سرا آیاں خراج عقیدت پیش کتگ۔ دوئیں راہشوناں شہیدانی واستہ دعا ہم کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر ءُ سر وزیر بلوچستان ءَ شہیدانی کہول ءَ گوں یکجہتی درشان کتگ۔ سر وزیر بلوچستان ءَ گوشتگ، امن ءُ ایمنی خطہ ءِ جوڑ کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ ایں۔ سرفراز بگٹی ءَ گوشتگ کہ چیزے مردم تخریبی کاروائیاں ہوار اَنت، چوشکہ تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، اے جنگ درستیں پاکستانیانی جنگ ایں، بلوچستان ءِ امن ءِ واستہ ہر وڑیں تعاون کن ایں۔ مزن وزیر شہباز شریف ءِ ہدایت ءِ سرا بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی کوئٹہ ءَ سر بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ سر وزیر ماڑی بلوچستان ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءُ مہلوک ءِ جان ءُ مال ءِ تحفظ ءِ واستہ گامگیجانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ تہی کارانی وزیر ءُ سر وزیر بلوچستان ءَ انوگیں ناشرکاری ویل ترندیں لبزاں گوں ایر جتگ، چوشکہ دوئیں راہشوناں شہیدانی قربانی ءِ سرا آیاں خراج عقیدت پیش کتگ۔ دوئیں راہشوناں شہیدانی واستہ دعا ہم کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر ءُ سر وزیر بلوچستان ءَ شہیدانی کہول ءَ گوں یکجہتی درشان کتگ۔ سر وزیر بلوچستان ءَ گوشتگ، امن ءُ ایمنی خطہ ءِ جوڑ کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ ایں۔ سرفراز بگٹی ءَ گوشتگ کہ چیزے مردم تخریبی کاروائیاں ہوار اَنت، چوشکہ تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، اے جنگ درستیں پاکستانیانی جنگ ایں، بلوچستان ءِ امن ءِ واستہ ہر وڑیں تعاون کن ایں۔